تات ڀڄي به ته الائي اها ڪٿي آ؟ آخر مون کي لڀي ڇو ڪونه پئي؟ آ. منهنجي زال، او منهنجي زال. زال، بيهه ته سهي، سو سوئيٽ، ڪيڏي ته سهڻي آهي منهنجي زال، تون ڪاڏي وئي هلي وئين مون کي ڇڏي؟ ها؟ ۽ تنهنجي منهنجي شادي ٿي هئي، پاڻ لاهون لڌيون هيون، ها؟ نه نه، پري ٿي مون کان، مان تنهنجي ڀاڄائي آهيان. مئا چريا، عقل ڪر. نه نه، تون مذاق ٿي ڪرين، تون منهنجي زال آهين نه؟ هلي آ، هلي نه ته پنهنجي گهر هلون. ادا ٽوني هوش ڪر، مان گلي آهيان، گلو جي زال، تنهنجي سالي. گلي؟ گلو جي زال؟ منهنجي زال ڪٿي آ؟ تنهنجي زال ڪراچي ويٺي آهي. نه نه تون ڪوڙي آهين، تون منهنجي زال آهين. ڇڏ مون کي ٽوني. ڇڏ مون کي، بچاء، بچاء. ٽوني ڇا ٿو ڪرين؟ هيء منهنجي زال آ گلي، تنهنجي سالي آ. نه نه تون ڪوڙو آهين، ڪوڙو آهين. منهنجي زال آهي، منهنجي زال آ. پوء اتي ئي ته مار کائي وئين نه برش هڻي پري ٿي هلي آ. بهادر بزو سيٺ ڌنو ڌوٻي وڄ ڪونهي. بهترين موقعو آهي سيٺ ڌنو جي پر ڏاڏي واري ڊائري ڳولڻ جو، ڇو ته سيٺ ڌنو به ٻاهر ويل آهي. سيٺ ڌنو تاس به کيڏندو آهي ڇا؟ ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو؟ پهريون ته مان ڊڄي ويم الائي ڪهڙو جنڙو بيٺو آ. اي ڇا ٿي وري؟ جي ڀلا نه تون به هن ڳالهه سان سٺو آ ته سالن ۾ هٿ وجهو. هل هاڻي هل ته هڻي هن چنبو هل هل. اها پهلوان مائي هڪ دفعو ڏسندين نه، مقابلي ڪرڻ تان ارواح ئي کڄي ويندئي. مون هڪ دفعو نه، ٻه دفعا ڏٺي آهي. هڪ دفعو روبرو، ٻيو دفعو دوبدو. جيڪڏهن توکي کٽي کنيو آ ته پوء اڪيلو وڃ نه، اسان کي ڇو ٿو پيستو ڪرائين؟ اها اوهان جي ڊيوٽي آ. Yes sir. Soap serial مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.